30 سال دے ویری کوں ہا کے، چھاتی نال لا کے، امام پاک نے تہاکوں ساکوں درس ݙتے، سب کچھ کھو کے جس نے کچھ بھی نہ کھویا وہ حسین، جو جواں بیٹے کی میت پہ نہ رویا وہ حسین۔ اے ہاوے رضا الٰہی، میرا رب راضی تھئیں یا کائنا؟ توجہ۔ حافظ غلام محمد صاحب کوں تشریف گھن آؤ۔ میں ݙٹھا کائنی، تساں پچھوں آ کے ٻہہ ڳئے وے۔ حافظ قرآن وے، حق بݨدے۔ ساکوں ادب تاں کرݨا چاہیدا ہے۔ اے ہک ادب دا درس ہے اور تساں وی محبت رکھی کرو۔ حافظ قرآن ہووے، تہاݙا امام مسجد ہووے، اوندے نال پیار رکھیا کرو کہ امام عام شے نہیں۔ جیڑھا ٻچے کوں قرآن دی تعلیم ݙیوے، عام شے نہیں۔ توجہ ہے؟ اے تہاݙی ساݙی آخرت دا ہک اے ذخیرہ ہے۔ جنہاں کوں قرآن پڑھائے، جنہاں حفاظ کرام نے، انہاں واسطے صدقہ جاریہ ہے۔ اولاد، جنہاں قرآن پاک دی تعلیم ݙتی ہے اولاد کوں، میں انہاں کوں مبارک ݙینداں۔ اے میاں ٻئی کوئی شے نہ پکڑسی نا آخر ویلے۔ نبی سئیں دا فرمان ہے، لقنوا موتاکم، جݙاں تہاݙا کوئی وقت اجل آ ونڄے تے اگر روح قبض نہ تھیندی پئی ہووے، سکرات لڳی ہووے، نبی سئیں دا فرمان ہے، سورت یاسین دی تلاوت کرو، سرہاݨے والے پاسوں ٻہہ کے تہاݙا تلاوت کرݨا ہوسی، قرآن دی رحمت دی بارش جو تھیسی، اللہ اوندی مشکل آسان کر ݙیسی۔ اے ہے وے آخری ڈگری۔ کیا ہے؟ اے کرسی تے آؤ جو، کرسی تے آؤ جو، آؤ، کرسی پئی ہے خالی۔ ہݨ ہن تہاݙے واسطے کرسیاں، جیڑھے آسی نا بھلا الیکشن دا دور، ول ہوسن وݙے لوکاں واسطے۔ وݙے لوک ہی تاں ہوں ویلے آسن کہ جیڑھے ویلے الیکشن دا دور آسی۔ جام صاحب، مولوی صاحب پتہ نہیں کیا آہدے ٻیٹھے نے۔ اہیں واسطے آہدا ٻیٹھا۔ یار میرا دل جو آہدا پیا۔ حافظ قرآن ہے، کوئی ڳالھ نہیں، من گھن کہیں نہ۔ اساں ایویں بغیر محنت دے کرسی ملے۔ اے وی ادب ہے۔ اے وی ادب ہے۔ توجہ ہے؟ اے وی احترام ہے۔ سامݨے ٻہہ کے ذکر اذکار سݨنا، اللہ دے پیارے محبوب دا فرمان سݨنا۔ تو میرے واجب الاحترام بزرگو، دوستو، عزیزو، صبر دا دامن مضبوطی نال پکڑو۔ عزیز کوں اور انہاں جوڑی دی والدہ کوں روون ضرور، لیکن عورتاں وچ ہک رواج ہے ویڑ دے روݨ دا۔ ویڑ کولوں روکیا ڳئے۔ رووو، اکھ وچوں ہنج ڈھاہے، ویݨ نہ کرو۔ ہیں واسطے قبراں توں روکیا ڳئے عورتاں کوں۔ انہاں بے صبری دا مظاہرہ کرݨے قبر دے اتے ونڄ کے، انہاں ویݨ کرݨے، اور ویݨ کرݨ دے نال قبر والے کوں عذاب تھیندے۔ توجہ ہے؟ بے صبری کرݨ والے دے اوندے عمل سارے ضائع تھی ویندن، جتنا نیک عمل کیتی ودا ہووے۔ جیڑھا بے صبری دا مظاہرہ کرے، بے شک اکھ وچوں ہنج وہاؤ کہ نبی پاک رحمت للعالمین دے لخت جگر، نور نظر، آپ دے صاحبزادے حضرت سیدنا ابراہیم علیہ السلام دا جیڑھے ویلے وصال تھئے، توجہ ہے، سرکار خود رونن۔ رحمت دے دریا ٹھاٹھاں وچ ہن۔ رووݨ گناہ نی، جزع فزع گناہ ہے، ویݨ کرݨ گناہ ہے۔ رووو، بے شک اکھ چوں ہنج وہاؤ کہ ایکوں کوئی نی روک سڳدا۔ ایندا رووݨا اے غم دا دور تھیوݨا ہے۔ اگر کہیں کوں روکیا ونڄے بھئی توں نہ رو، نہیں، روکو نہ، بلکہ نیر وہاؤ۔ تے جزع فزع نہ کرو، بے صبری دا مظاہرہ نہ کرو، اپݨے نیک عمل ضائع نہ کرو۔ بیبییں واسطے بھی حکم ہے تے مردیں واسطے بھی حکم ہے۔ اے چیزاں ݙساوݨا ایں واسطے ضروری ہوندن۔ میاں، اگر ایں توں بندہ تھوڑا پھریا ودا ہووے، کئی بندے ݙٹھے سے، بھئی نوجوان دا جنازہ ہے، کہ ابے کوں نزدیک نہ آوݨ ݙیواہے۔ بے صبری دا مظاہرہ کریندن کئی لوگ، ݙٹھے اپݨے اکھاں دے نال۔ نوجوان پتر جو ٹریے، خدا دی قسم ہے، ستھلاں تے پٹیندے کھڑے ہن، سینہ کوبی کھڑے کریندے ہن اور واویلا کھڑے کریندے ہن، جزع فزع کھڑے کریندے ہن۔ لیکن پڑھیا لکھیا ہویا بندہ ڄاݨدا بھی ہووے تے ڄاݨ ٻجھ کے اگر بے صبری دا مظاہرہ کرے، اللہ ہی ناراض تھیندے، اللہ دا رسول ہی ناراض تھیندے۔ اللہ صبر دی توفیق عطا فرماوے، اللہ صدمے برداشت کرݨ دی توفیق عطا فرماوے، اللہ ایندے باقی لالے دی عمر دراز فرماوے، اللہ ہیکوں صحت نال رکھے، دی گھر والی کوں صحت نال رکھے۔ اللہ سارے خاندان کوں، پسماندگان کوں اللہ تعالیٰ صبر جمیل دی توفیق بخشے۔ اے ہن چند کلمات دعائیہ۔ قرآن مجید فرقان حمید وچوں ہک مختصر سورت العصر، آخری پارے وچوں جیڑھی سورت تلاوت کیتی ہے، اوندا لفظی معنی مختصر۔